بيير برام بنحسه كل يوم موجود هون، بنشم ريحته، بنعرف كيف يشتغل، بنقدر شغله، بنعرف كل حيط انعمل هون كان له دور فيه، إن هو أو عائلته كلها. Mon grand-père, François-Eugène Brun, venu de France, est tombé amoureux de ce coin de la Bekaa et y a établi la première entreprise vinicole du Liban en 1868. في أحلى منا تعرف إنه مبيد بيتعتق وقت يصير عمره 10 سنين بيحكيك بطريقة، وقت يصير عمره 20 سنة بيحكيك بطريقة تانية، وقت يكون عمره سنتين بيحكيك بطريقة، وقت يكون لغته لغة كابرنيه بيحكيك بلغة، وقت يكون سيرا بيحكيك بلغة. بيصير مثل الرجال الختيار مع ال 20 30 سنة، بيصير عنده كثير قصص يخبرك عن حياته، عن سنينه. Embauché au départ par la compagnie française chargée des travaux de la route Beyrouth-Damas, mon grand-père finit par réaliser son rêve en produisant du vin et de l'arak. C'est ainsi que naît Domaine des Tourelles. Après François-Eugène, il y a eu Louis, puis moi, Pierre, 3 générations d'amoureux du vin, d'amoureux de la Bekaa, d'amoureux du Liban. نحن على 1000 متر altitude، الشمس تطلع عنا 280 290 يوم بالسنة، نحن عنا هواء من الجبال، عنا مي من أحلى مي موجودة بالمنطقة، عنا التربة الديفيرسيا اللي هي بتخلينا نزرع كل السباجات الموجودة بالعالم، عنا العالم، عنا البرسيفيرانس تبع المزارعين، تبع الاندستريا اللي اليوم في حرب وين ما كان حوالينا ونحن بننتج نبيد. Car le vin, c'est avant tout une histoire d'amour. Les Phéniciens, qui furent parmi les premiers à produire le vin dans cette plaine, le savaient bien, ainsi que les Grecs et les Romains, comme en témoigne le temple de Bacchus, non loin d'ici. البقعة هي لحالها المبيد، 90% من شغل المبيد بينعمل بالأرض. واقفين على كرم جوبليه، لا في شريط، ما نوتريتي، ما بنحط ولا برودوي شيميك بالكروم، ونحن علينا بس كواين ميكرز نشيل العنب ونحطه بالكيس بطريقة نعمل سيف تاكسي من هون على الخمار. Ici, à 45 minutes de Beyrouth, nos vignobles abritent des vignes centenaires parmi les plus anciennes de la vallée. منا كثير كومبليكي au niveau cépage. دومين دي توريل بيزرع سانسو، سيرا، كارينيان، كابرنيه سوفينيون، غرناش، شاردوني، فيونيي، عبيدي ومسكاد الكسندري. وعندنا التمبرانيو بنستعمله بالروزي. عندنا البورتفوي سهل بالمبيد، بننتج كوفي كلاسيك اللي هي روج، بلان، روزي. بننتج ماركي دي في بلان وروج اللي هو البلان شاردوني وروج سيرا كابرنيه. بننتج سيرا دو ليبان اللي هو 100% سيرا. وتشيري اون توب هو بيفين سانسو. لأنه c'est un vin qui a beaucoup d'élégance, beaucoup de finesse, authentique لأنه ما بعتبر في حدا تاني غير دومين دي توريل عم بيصنع سانسو altitude 1000 متر إلا واحد، بيير برام من 40 سنة. Ayant fait ses études comme moi à Montpellier, Faouzi est devenu l'œnologue de mon domaine des Tourelles. كان فيني غير أنا وقت رجعت من فرنسا، كان فيني أجي بميثود تري كونفنسيونيل مثل ما كل الأونولوج اللي بيتخرجوا بيعتبروا إنه فيهم يغيروا الدومين من قديم لجديد. الباساج اللي عملته بكوتروتي بمارغو خلاني اقتنع إنه التخمير هو بالكروم. هي رجعتني على البلد لعندي واقتنعت إنه أنا لازم كيوف البيتون اللي معمرين عنا من الخمارة من 150 سنة يضلوا. اقتنعت إنه لازم كل التخمير تبعي يكون لوفور انديجين. اقتنعت انه البوسيير تكون موجوده، ما نظف الدومين، خلي الدومين ينظف منه لحاله. I even called the winery a dirty winery. Ma famille a lancé l'arak brun, un alcool local maintenant célèbre dans tout le pays. C'est dans un alambic en cuivre datant du 19e siècle que cet arak est distillé. نحن استلمنا احلى هديه. ما كان علينا إلا ندور الكركات ونستعمل زيت الروسيت يلي من 150 سنة موجودة، وكانت العالم بالصف وبعدها اليوم بالصف تطلب عرق برا. بي من 10 سنين عمل كوفي عرق جديدة يلي هي اليوم عرق سبيشال ريزيرف، عرق بران مثل ما هو بس عتقه 5 سنين. عطى عرق عنده كوتي فيمينين، فان، إليغان، بوكو دو فينيس.
À la fin de mes jours, Nella Issa El Khouri et Eli Issa furent mes derniers compagnons. C'est grâce à eux que le domaine a pu être sauvé et que notre savoir-faire s'est perpétué. On est la plus jeune équipe qui dirige le domaine le plus ancien au Liban, اللي هو مؤلف بيني وبين أختي جوان وأختي كريستيان وإميل عيسى الخوري. 150 ans de passion pour le vin et la terre. C'est une véritable histoire d'amour qui parcourt de génération en génération ce beau domaine, depuis 1868 jusqu'à aujourd'hui.